ممتا مولائي ڀلا اڌ مان لابارو ڇڏي ڀڄي آئين. گرمي هئي ڪيڏي ۽ لڪ پئي لڳي. پوء لابارن تي هئين گرمي هوندي آ تنهنجي لاء اي سي لڳرايون ڇا. پنڌ ڪرايئي جهولن ۾. تون ڪونه پنڌ ڪرايم تو پاڻ چيو ته ننڍي هوندي کان وٺي آئون لابارن جو شينهن آهيان. فائزه علي آئون ڄامشوري جي آهيان تون ڪٿي جي آهين. حيدرآباد جي. پوء پاڻ هڪ ٻئي کي ويجهو ويٺا آهيون اچ ڀلا مون وٽان چڪر ڏئي وڃ. نٿا ٻاهر نڪرون ڇا ڪيون ڀلا. فائزه علي ٻاهر نڪرڻ توکي ڪير روڪيندو رڳو ڪوڙ ٿي ڪرين. رب جو قسم آ. فائزه علي ڪڻڪن جا لابارا اچي ويا آهن في الحال آئون وڃان ٿو پوء حياتي رهي ته ملنداسين. خبر ناهي ڪڏهن ملڻ ٿي. چري گهٻراء نه لابارا هي ڏينهن به ٻيو ڇا. مون کان پري مان تو کان پري. خير آ ڪهڙو آئون سال جي لاء ٿو وڃان. آپ کا جوش و جذبه اسلام آباد کو ہلا رها ہے اسلام آباد مين ڪانپي ڪانپ رهي هي. فائزه علي تنهنجي دل وٺان پر ٿورو گهٻرايان ٿو. لڳي ٿو توکي دل وٺڻي نه آ. نه نه دل وٺڻي آ پر الائي ڇو وهم ٿو ٿئي. وهميء جو نه علاج آ. اها تنهنجي ڳالهه صحيح آ پر عاشقن کي ته رڳو وهم ئي ماريندو آ. فائزه علي شاهد آ ڄڻو حيدرآباد وارو چئي ٿو منهنجو فائزه سان وڏو واسطو آ. دل لڳي آ دل لڳي. اڇا انهي سان به تنهنجي دل لڳي آ پوء توکي مليو ڪٿي هو. فون تي ڳالهيون ڪندا آهيون خالي گهٽ مليا آهيون الا. فائزه علي تنهنجي اچڻ جي خوشي ۾ ڇا ڇا گهرائي رکون. گل گهرائي رکو گلابي گل گهرائي رکو. فائزه علي اسان وٽ اهي گلاب جا گل ملن ئي ڪونه ٿا ٻي ڪا فرمائش ڪر. ڪهڙا ٻيرا گهرئون ٻٻرن کان. منهنجي منڊي نشاني تون ڏجان پاڻهي سڄڻو سمجهي ويندو منهنجي منڊي نشاني. ممتا مولائي فائزه علي سان عشق ٿي ويو آ. هن جا عاشق ڪيئي آهن لڳل رڳو ميڙو آ. فائزه علي ممتا مولائي جي ڳالهه صحيح آ يا تنهنجي مون سان دل آهي. توسان دل وئي لڳي آ منهنجي او منهنجا جاني. هلو هلو. ايسي ڪون سي چيز هي جو ايڪ بار کل جائي تو دوباره جڙ نهي سڪتي. ايسي بات نا ڪر ميري ڪانپي ٽانگ رهي هي.